وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُم بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا إِلَىٰ بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَٰلِكُمْ خَيْرٌ لَّكُمْ عِندَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ تے جیڑھے ویلے موسیٰ علیہ السلام آپݨی قوم کول واپس آئے تاں آکھا، تساں میرے پچھوں وچھے کوں معبود بݨا گھدا ہئی، اوندی پوجا شروع کر ݙتی ہاوے۔ تساں آپݨے جاناں تے آپ ظلم کیتے وے۔ تے ہݨ تساں آپݨے پیدا کرݨ آلے توں معافی منگو، تے ہݨ آپݨی ایں خواہش کوں، آپݨی جاناں کوں کوہو، ذبح کرو، تہاݙے رب دی طرفوں ہݨ تہاݙی ایہا سزا ہے۔ تے ول اللہ تعالیٰ نے تہاݙی اوں توبہ کوں قبول کر گھدا۔ اے پکی ڳالھ ہے کہ او سب توں زیادہ توبہ کوں قبول کرݨ آلا ہے، سب توں زیادہ رحم کرݨ آلا ہے۔